ایٹڈے نہ وان زندگی وان کے سکی مزنے قدر کی مت ہستے میں نہ جانتا یار میں نہ مت کر کو ابا اس کو لاولی نمبر کتا شاباش منی چوک شاباش ایرند تھول نمبر کتا دیمرند دومی نمبر بغیر پتا سیمی نمبر بغیر پتا چارو نمبر بغیر شاباش چوک شاباش